کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ آئی جی ایف سی میجر جنرل عامر اجمل اور کمشنر سعید عمرانی ءِ ہمراہ قلعہ سیف اللہ ءَ فلڈ ریلیف کیمپ ءِ دورہ کتگ۔ کور کمانڈر ءَ پہ بیران بوتگیں مردماں دعا کتگ ءُ گوشتگ کہ چوشیں گرانیں ساہتاں پاک فوج وتی مہلوک ءِ ہمراہ انت ءُ ہرچ مدد ءُ کمکے بوت کنت، پاک آرمی وتی مہلوک ءَ کمک کنت ءُ اے وہد ءَ آیاں تنہا بوہگ ءَ نئیلیت۔ اے درگت ءَ بیائے چاریں اے رپورٹ ءَ۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور نے آئی جی ایف سی این میجر جنرل عامر اجمل اور کمشنر سعید عمرانی کے ہمراہ قلعہ سیف اللہ میں ایمبیڈڈ فلڈ ریلیف کیمپ کا دورہ کیا۔ اس موقع پر کمانڈر نے قلعہ سیف اللہ کے سات افراد کے لیے دعا کی، جو حالیہ سیلاب میں جان کی بازی ہار گئے۔ کور کمانڈر نے کہا کہ فوری بچاؤ اور ابتدائی امدادی کوششوں کے بعد اب قلعہ سیف اللہ میں نقصانات کا تخمینہ لگانے اور بعد ازاں ان کی بحالی پر توجہ مرکوز کی گئی ہے۔ کمانڈر نے سیلاب متاثرین کو یقین دلایا کہ ان کی بحالی قومی فریضہ ہے اور اس سلسلے میں تمام اسٹیک ہولڈرز کی جانب سے ہر ممکن اقدام اٹھایا جائے گا اور اس مشکل وقت میں اپنی عوام کو کسی قیمت پر تنہا نہیں چھوڑیں گے۔